ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ياخشىمۇسىلەر؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا خۇش كەلدىڭلار. مەن ھىدايەت مۇساجان. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 14-ئىيۇل كۈنى مەخسۇس بايانات ئېلان قىلىپ، ئۆزىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنى ۋە ئومۇمىي سايلىمىنى 2021-يىلى 11-ئاينىڭ 13-كۈنىدىن 14-كۈنىگىچە چېخىيەنىڭ پايتەختى پراگدا ئۆتكۈزۈشنى قارار قىلغانلىقىنى دۇنياغا رەسمىي جاكارلاش بىلەن بىرگە، ھەرقايسى ئەللەردە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنى، بولۇپمۇ ياشلىرىمىزنى ئۆزلىرى تۇرۇشلۇق دۆلەتلەردە قۇرۇلتاي تەركىبىدىكى تەشكىلاتلىرىمىز تەرىپىدىن دېموكراتىك شەكىلدە ئېلىپ بېرىلىدىغان يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋەكىل سايلاش پائالىيەتلىرىگە ئاكتىپلىق بىلەن ئىشتىراك قىلىشقا چاقىرغان ئىدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەركىبىدىكى ھەرقايسى تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرى، جامائەت ئەربابلىرى ۋە قۇرۇلتاينىڭ خىزمەتچى خادىملىرىدىن بولۇپ، 40 نەچچە كىشىدىن تەركىب تاپقان يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەييارلىق كومىتېتىنىڭ پائالىيەتلىرى جىددىي داۋام قىلماقتا. ھەرقايسى ئەللەردە تەسىس قىلىنغان ۋەكىل سايلاش كومىتېتلىرىمۇ ھازىردىن باشلاپ ۋەكىل نامزاتلىرىنىڭ ئىلتىماسلىرىنى قوبۇل قىلىشقا باشلىدى. ۋەكىل سايلىمى 8-ئاينىڭ ئاخىرىغىچە تاماملىنىپ بولىدۇ. بۇ ھەقتە بەزى مىللىي ئۇستازلىرىمىزنىڭ تەكلىپ ۋە تەۋسىيەلىرىنى ئېلىش مەقسىتىدە بۈگۈنكى سۆھبىتىمىزگە 1992-يىلى ئىستانبۇلدا چاقىرىلغان تۇنجى نۆۋەتلىك خەلقئارا شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى، نۆۋەتتە ئاۋسترالىيەدە ياشاپ تۇرۇۋاتقان ئۇزۇن يىللىق پېشقەدەم كۈرەشچىمىز ۋە مىللىي ئۇستازىمىز ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىمنى ئالاھىدە تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك ئەخمەت ئىگەمبەردى ئۇستاز، پروگراممىمىزغا خۇش كەلدىڭىز. ئاللا تېنىڭىزنى سالامەت قىلسۇن. ھۆرمەتلىك ئۇستاز، ئالدى بىلەن سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ خەلقئارا سىياسىي سەھنىلەردە ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىگە قىسقىچە قانداق باھا بېرىسىز؟ ئەسسالامۇئەلەيكۇم. شەرقىي تۈركىستانلىق ئەزىز ۋەتەنداشلىرىم، سۆيۈملۈك قېرىنداشلىرىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يېقىندا ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، بۇ يىل 2021-يىلى 11-ئاينىڭ 12-كۈنىدىن 14-كۈنىگىچە چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى پراگا شەھىرىدە ئۆزىنىڭ يەتتىنچى قېتىملىق قۇرۇلتىيىنى ئۆتكۈزمەكچى بولۇۋاتىدۇ. مەن 92-يىلى قۇرۇلغان خەلقئارالىق شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ قاتناشچىسى ھەم شۇ قۇرۇلتاينىڭ سىياسىي كېڭىشىگە سايلانغان سابىق رەئىسى سۈپىتىم بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىمقى يەتتىنچى قۇرۇلتىيىنى چىن كۆڭلۈمدىن تەبرىكلەيمەن ھەم قۇرۇلتايغا زور مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. ئۆزۈڭلارگە مەلۇم بولغىنىدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004-يىلى ئاپرېلدا ميۇنخېن شەھىرىدە بۇرۇنقى خەلقئارالىق شەرقىي تۈركىستان قۇرۇلتىيىنىڭكى رەھبەرلىرى ھەم دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرىنىڭ بىرلىكتە، دوستلۇقتا كېلىشىپ، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قۇرۇپ چىققان ئىدى. 2016-يىلغا كەلگەن چاغدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئالتىنچى قېتىملىق قۇرۇلتىيىدا ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم قۇرۇلتاينىڭ رەھبەرلىكىنى دېموكراتىك ئۇسۇللار بىلەن ئۆز قولىغا ئالدى. شۇندىن بۇيان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەملىكەت ئىچىدىكى، شەرقىي تۈركىستان ئىچىدىكى ئەھۋاللارنىڭ ئۆتكۈرلىشىشى، مىللىي زىددىيەتلەرنىڭ ئۆتكۈرلىشىشى ھەم شۇنىڭ بىلەن خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان 1949-يىلى باشلانغان شەرقىي تۈركىستان خەلقىنى، بولۇپمۇ ئۇيغۇر خەلقىنى ئاساس قىلغان تۈركىي خەلقلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىش ھەم شۇنىڭ بىلەن ئىرقىي قىرغىنچىلىق قىلىش سىياسىتىنىڭ داۋاملىق تەرەققىي قىلىپ، ئەڭ ئاخىرى 2016-يىلدىن تارتىپ مەملىكىتىمىزدە ئىككىنچى جاھان ئۇرۇشىدىن كېيىنكى گىتلېر گېرمانىيەسى قۇرغان خولوكوستقا ئوخشاش لاگېرلار پەيدا بولۇشقا باشلىدى. مانا شۇ دەۋردىن تارتىپ خەلقىمىز ھازىرغىچە قان ياش ئىچىدە، ئاھۇزار ئىچىدە ياشاپ كېلىۋاتىدۇ. خەلقىمىز كوممۇنىست خىتاي فاشىست ئىشغالىيەتچىلىرىنىڭ زۇلمى ئاستىدا، شەرقىي تۈركىستان خەلقى، بولۇپمۇ ئۇيغۇر خەلقى ئائىلىلىرى پارچىلىنىپ، ۋەيرانچىلىققا ئۇچرىدى. ئەرلىرىمىز لاگېرلارغا سولاندى. يەنە لاگېرلارغا سولانغان چاغدا 18 ياشتىن تارتىپ 45 ياشقىچە بولغان ئەرلىرىمىز، ئەركەكلىرىمىز لاگېرلاردا بولدى. ياشلىرىمىزنى تۈركۈم-تۈركۈملەپ، مىليونلاپ خىتاي ئۆلكىلىرىگە ئېشىنچا كۈچ ھېسابىدا ئاپىرىپ، قۇللۇققا، دېدەكلىككە سالدى. شۇنىڭ بىلەن بىرگە، مىليونغا يېقىن سەبىي پەرزەنتلىرىمىز خىتاي باسقۇنچىلىرىنىڭكى زۇلمى بىلەن ئاتا-ئانىلىرىدىن ئايرىلىپ، خىتاينىڭ يىراق ئىچكى ئۆلكىلىرىدە، ۋەتىنىمىزنىڭ يىراق-يىراق يەرلىرىدە ئاتالمىش بالىلار باغچىلىرىدا تۇرۇپ، يېتىملىكنى بېشىدىن ئۆتكۈزۈۋاتىدۇ. مۇشۇ زۇلۇملار يۈز بېرىۋاتقان مۇشۇ 21-ئەسىردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بارلىق ئىمكانىيەتلىرىنى ئىشقا سېلىپ، ئامېرىكا ھەم غەرب مەملىكەتلىرىنىڭ ياردىمى بىلەن شەرقىي تۈركىستان داۋاسىنى بۈگۈن دۇنيا مىقياسلىق، دۇنيادىكى 50، 60، ھەتتاكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىكىدە تەشكىللەنگەن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ خەلقئارالىق مۇنبىرى بىلەن شەرقىي تۈركىستان داۋاسىنى يەنىمۇ يۈكسەك پەللىلەرگە ئەپ كېتىپ بارىدۇ. بۇ قېتىمقى پراگا شەھىرىدە ئېچىلماقچى بولۇۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى قۇرۇلتىيى، ئىنشائاللا، ناھايىتى چوڭ غەلىبىلەر بىلەن خەلقئارادىكى شەرقىي تۈركىستانلىقلارنى، تەشكىلاتلارنى ھەم شۇنىڭ بىلەن بارلىق خەلقىمىزنى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، مىللىتىمىزنىڭ ئەركىنلىكى ئۈچۈن بولغان شۇ مۇددىئاغا جەملەشتۈرۈپ، تېخىمۇ زور مۇۋەپپەقىيەتلەرگە ئىگە بولغۇسى. ھۆرمەتلىك ئۇستاز، يۇقىرىدا ئېيتىپ ئۆتكىنىمدەك، 11-ئايدا چېخىيەدە ئۆتكۈزۈلىدىغان يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ خىزمەتلىرى جىددىي ئېلىپ بېرىلىۋاتىدۇ. سىزنىڭ بۇ ھەقتە قانداق تەكلىپ پىكىر ۋە يۈرەك سۆزلىرىڭىز بار؟ مەن خەلقئارادا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ قۇرۇلۇشلىرىدا ھەم ئاۋسترالىيەدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ قۇرۇلۇشلىرىدا شاھىت ھەم شۇنىڭغا ئوخشاش بىر قاتناشچى بولۇش، شەرقىي تۈركىستانلىق بىر پېشقەدەم جەڭچى بولۇش سالاھىيىتىم بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ پراگا شەھىرىدە ئۆتكۈزۈلمەكچى بولغان يەتتىنچى قېتىملىق قۇرۇلتىيىنى چىن دىلىمدىن تەبرىكلەيمەن ھەم ئۇنىڭغا زور مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى دولقۇن ئەيسا ھەم شۇنىڭغا ئوخشاش قېرىنداشلىرىمىز يېقىندا يەتتىنچى قۇرۇلتاينىڭكى تەشكىل تېپىشى، ۋەكىللەرنىڭ سايلىنىشى ۋە باشقا تەپسىلاتلار مەسىلىسىدە جىق ئۇقتۇرۇشلارنى، تەلىماتلارنى بەردى. بۇ قېتىمقى قۇرۇلتاي دۇنيانىڭ ھەر قايسى مەملىكەتلىرىدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئۆز ئىچىدىن ۋەكىللەرنى سايلاش، دېموكراتىك ئۇسۇل بىلەن تاللاش يولى بىلەن قۇرۇلتايغا ۋەكىللەر قاتنىشىدۇ. مانا بۇ مەسىلە بىزنىڭكى خەلقئارادىكى تەشكىلاتلىرىمىزنىڭ بىرىنچى قەدەمدە قىلىۋاتقان بىر دېموكراتىك ئۇسۇلدىكى سايلىمى بولىدۇ دەپ ھېسابلايمەن. ئىنشائاللا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇنىڭدىن بۇرۇنقى 10 يىللار، 15 يىللار بۇرۇنقى قۇرۇلتاي ئەمەس. ھازىرقى ۋاقىتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستاننىڭ مەملىكەت ئىچى ھەم خەلقئارادىكى تەشكىلاتلارنى ئومۇمەن بىر مەركەزگە ئەكېلىپ، خەلقئارادا شەرقىي تۈركىستان داۋاسىنى قانۇنىي تەرەپتىن، دىپلوماتىيە تەرەپتىن، سىياسىي تەرەپتىن، دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى تەرەپتىن كۈرەش قىلىۋاتقان بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ ئۇيغۇر خەلقىنىڭ بىردىنبىر تەشكىلاتىغا ئايلىنىپ تۇرۇپتۇ. مېنىڭ دۇنيادىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمغا تەۋسىيەم، چاقىرىقىم، بىر تەشكىلاتنىڭ 15-20 يىلدا تەرەققىي قىلىپ، ۋايىغا يېتىشى ئاسان ئەمەس. دۇنيا ۋەزىيىتى، مەملىكىتىمىزنىڭ ئىچىدىكى خەلقىمىزنىڭ پاجىئەلىك ئەھۋالى بىزنى ئەمدى ئۆزئارا جېدەللىشىپ، ئۆزئارا پىتنە-پاسات تېرىپ، ۋاقىتنى ئۆتكۈزۈشىمىزگە قەتئىي، قەتئىي يول قويمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر شەرقىي تۈركىستانلىق، بولۇپمۇ سۆيۈملۈك مېنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىم، ۋەتىنىمىز ئىنتايىن قىيىن بىر ئەھۋالدا. مىللەت يوقىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان تۇپراقلىرىدا قان، ياش دەريالاپ ئېقىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆز ئارىمىزدىكى ئىتتىپاقسىزلىقلارنى، كېلىشمەسلىكلەرنى، بىر-بىرىمىزدىن بولغان رەنجىشلەرنى قايرىپ قويۇپ، بۈگۈن چىن دىلىمىزدىن سەمىمىيەت بىلەن بىرلىشىپ، قۇچاقلىشىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئارادا ھەم مەملىكىتىمىزنىڭ ئىچىدە غەلىبىلىك ئېلىپ بارىدىغان بىر پەيتىمىز كەلدى. بىز بۇنى تولۇق، ئېنىق، سەمىمىي چۈشىنىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈنمۇ بۇ قېتىمقى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ۋەزىپىسى، مۇنداق ئېيتقان چاغدا، ئىنتايىن چوڭ. 30 مىليون شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈنكى كۈندە قان زەردابنىڭ ئىچىدە ئامېرىكا ۋە غەرب دۇنياسىنىڭ رەھبەرلىكىدىكى دۇنيانىڭ دېموكراتىيە ئەركىنلىكى ئۈچۈن كۈرىشىۋاتىدۇ. بىزنىڭ ۋەزىپىمىز، بولۇپمۇ ئۇيغۇر خەلقىنىڭ ۋەزىپىسى ئىنتايىن چوڭ. بىز ھازىر بېرىۋاتقان بۇ قۇربانلىرىمىزنى ئۆزىمىز ئۈچۈنلا ئەمەس، دۇنيانىڭ دېموكراتىيىسى ئۈچۈن ھەم ئەركىنلىكى ئۈچۈن بەدەل تۆلەۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈنمۇ بارلىق شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇرىستانلىق قېرىنداشلىرىمنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەتراپىغا توپلىشىپ، ئىتتىپاقلىشىپ، شەرقىي تۈركىستان داۋاسىنى ئەڭ ئاخىرقى مەقسىتىمىز بولغان شەرقىي تۈركىستاننىڭ ھەقىقىي مۇستەقىللىقى، مىللىتىمىزنىڭ ھەقىقىي ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلىشقا پۈتۈن قېرىنداشلىرىمنى چاقىرىمەن. ئاللا ھەممىمىزگە ئىتتىپاقلىق بەرسۇن، بەرىكە بىرلىكى بەرسۇن. ۋەتىنىمىزنىڭ يورۇق تاڭلىرىنى پات يېقىندا كۆرۈشكە ئاللا بىزگە نەسىپ ئەيلىسۇن. ئامىن. ھۆرمەتلىك ئەخمەت ئىگەمبەردى ئۇستاز، يۇقىرىدا بەرگەن تەكلىپ پىكىرلىرىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. ئىستانسىمىزغا ۋە ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەرگە ۋاكالىتەن تەكرار مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئاللا سىزگە تېخىمۇ كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. خەير خوش.